پست گونیان برنج گونا آشکار گون چاہی تا کانسی لکھ تھا ما دفترا دگ دکے سیری گی داس سے داوت دا ہر گرا منجل گون دے زو کٹی کا سرگرانا پیسرا تین تانو شوشرانا ہر کسی چولے سرا منجل گون دے زو کٹی کا سرگرانا پیسرا تین تانو شوشرانا ہر کسی چولے سرا ترمسی چاہنگو بورتا واڈوے ہور دے سرا بان کلیں کی تو ہمی زورتا چی سیبی لونڈو اے گرا سمان نلوٹا مال و قیمت میں نتی داتا ترا سمان نلوٹا مال و قیمت میں نتی داتا ترا گپتگی گاڑی کرا ہی بیا بیور مار دیم ترا کم مکے کارے مرا ہس تاج وہما لالے گرا گوشت نگ بہتے پکیرا یہ میار ہے مائے گرا بستگی کن سادو باندہ مہر کوچو ظاہرا نی آ دجے بازار چپ انگر رچتا پروشتگانتی بانو باجگیر کو ڈولانی جرنشتا جنگیا مردے سکیئے سہت گردی دا پتا چیز داتی وام شہنی چیز مالی سابر کتا جنگیے جرندوا ادارے چوکا چو ہمت کتا میں تگی کارڈاں بگوشتیں گا پو دیوان حلوتا سی مائے جوداں یاکی ادانے ہر کس پا پور ران شتا رابطگاں پا پور رو باندہ گیشتے پا سائلو ندار زورتگان ساو نپاسا ہیچ ندیت تے گے گوار زورتگان ساو نپاسا بیتگان درچکان سوار ایرا الداد حقایت ہنی کنانے رانترا شیر الدادا بی بس لانکھ ہیری داتا منظرا سربرے لہڑان سری جو گزان ظاہرا ملک محلوکا کے دیتنی بش بشے و حاترا چنے مرو حیمت بلوچی کے گران شیر نرا زورتگا ساو نپاسا شت ہما درچکے سرا وانتگا مردہ کلمو آنا پسی پور کتاگ ہیری داتا پوشتے آپا پا بوگے جوم پاشتا قول ندر مننے گوہارا کہگری حیرات پتا بستگا ہارا چو نامبا دیم پا جدگالا شتاب زہرتا جدگال گو کورا ندا مردان جواب سی یہ نئے کارے مئے گی پور نیارا مئے کتاب رادوے لوگا شگوستا گفتگی حاجی نواب مرد چو پس زورو تیارا کورتا تکلیف و عذاب آد اجے کور کم و شگوستا ات کا کاج اوچے درا دس من دستا گاب جنانا ربتگان چو دیم ترا گفتگے بازار اورئیے من ہما کوہے گورا رب رحمت برت کن جت پیر بخش سرا بزگلانی تاند پیت کن بول مداتا من گورا ہستا قادر بخش نام گریب بے نشتگا چو یا گورا ہست دی زالے گنو کے آ گنو کا سار کتا گفتگی چوکانی دستا قادر بخشی توار کتا آل دلوتان یلو کا جک کورا ہار کتا بورتگانتی ہر دوبار میں لوگ جاہی گار کتا گفتگی چوکانی دستا درنگی داتا من چشا ما وطی چمان ندیتا ما پرے گوشش کتا تمت بالخیر